سعيد إساق خمس سعيد إساق هذا أستاذ كنا كاري دارت أربعة شيل الريح ده نني ناقو حتى هذا شوقي please thank you الله سيقول فجأنا كهل مركل رب إلا ساقبت ورا أحمدين شيقا باش عشان كون كير ملوغا هالي كرو تيك توك رول كذا واي we need to reach at least 5000 ديك الباشا وحاو قدق دقينا وكودا سيدي موفي جيو وشانا دكا اللاو ده بلقيس بلقيس I love you back باي إسوك كبو مكسوك كبناي كاكسوك كبناي أنا مجرناي نو مروض جعل كفراها قدق دقا جدشان كوني قارسي انتا كسوك كبناي قاوة أفصماليقا سوك كبو كبها والحدا walaal yahlo baasha ay waad ka ta fadhiga ay waad ka de marka subaxii quraanka marka akhrisanahay diagonal ka marka quraanka kitabka meesho saaray kor afarista saaki ilahay amarkiis laba usbuuc ma aadin iyo bar actually ka badan 3 weeks ma aadin quraan marka quraanka marka ay waad ka do salaada ku tukadaan way jilcaa iqra bismi rabbika shahida ku dha shahida haaf ku garsiye صدق الله العظيم ده صلاة مركي حرنتها سورة ده مساجد كا مقل الشيق لم يكن هاف وكتنقا هاف كالا مقرب بدنا مقرب كودتك كتجيا الصلاة سد حرك عودة ده لا لا ده ده انتكني جاغو وكوتاقنا برادر MPLS whatever the MPLS could be what let me think جاغو جاغو Okay, Jago is just Jago. MP stands for what? P maqabna abo. Alibana no conquerors. I don't know. I have to ask you that. MP LS. Member of Parliament miha. Then LS in Tawsota. I don't know. Maga as I need to know. Urwaku salame. Maris Ismail, mashallah, mashallah. Salamu alaikum. Love you back. Faisal Haji, wa alaikum. Hakasus, Toronto, Canada. My favorite bucket list one. Toronto, Albuquerque, Alberta. Look, they are all over the family. Hello, okay, Alberta, Ottawa. Albuquerque and Alberta and what am I missing? Marwada Jaelka, don't come near me. Walasha isu dhawaan aku dhaaf Ingiriis. 916 muku caawina ani banga di Napoli mi. تعباني على حالي على داعني إسلام وحنكو دا قبري خرخر كو تاقنا معقول برسوح مركزوك علينا ولباعي قندر وادمت معقول الله إليه مرة وإنا ننتم مية لكن إلهي مي وذنك را ديارة كوريوس إلهي أرتيس للي جوجنا دا دا عربي يا ربين قف ملو دابو فرديو يرت شقيسو تليفونا وذتا إلمها قوقت سي كبح براها تيك توك لبعتن دولار لقليا بلدن واتساب كا awood inta ku joogtid caruurtaada ku kaasho hadaa jirinta ilaahay bari hadaa gaaj ku hayso ilaahay bari hadii dhibaato kuugu habsato allah ku caafiyo aniga saciida abukar gacal mii xirada lacagta because sanadkan ramadaan intu ila tagay baan waxan ku dhahay soonfurkiina ku dar soonki markii la mooday waa is iloobay marka baasho xaday leedahay caaw sheekada idin kaga shakeenayo la hadaa ila la midays dhibaato kala itimid baby face kan rafaadas igu hayaa naagiriis al imalaya codki waa yar yahay rafaad ay haysto inta qof daade marka u sheegay aqiraysa ma lahan war ani duqa ahay war rabbul uz duqa ahay war rabbul uz october 12 kan dhisilay iyo ogolaado 63 ajra basically 77 years ay iga dhiman i mean hadii ilaahay iyo ogolaado ayadana marka nimanka marka lacagta u diro damaca galayo خاف من ربك عروره ما حاش عشدان مانتا وربل سوق بل يا ذس از برا حلا محل الريون ايو
Oh, now it's much better. Listen, listen, listen. Wahauba Anna and Aima Ali. Wahauba Anna, that key lujoge. Wahauba Anna, I love a bit of cormorca into sogale. Will bouquet, will be aniga. Will track driver into Kujurne, which is bashaling.com. But Lakin, the guy, he gave me headache. مالك لعقت أدر إلى يوم هذا عنق جرن ما قد إسا عبد إسمان لده آه وهذا سوء قشت وار إنجريس كالا يكسو عادا يب آمين يسين نمبر كيغا نينك لنمبر كيسي أبولوغي قلبت شانت قلبنا كورا ورياه عبد إسمانو مالك لعقتني شانت كوسا ودر كنت كناك لبري صاديقي ويلك وكوسا ودر ساد أفريكا أنغول جوغي تاج والله هاي رسيدك محبانتو شيغي وار بني آدم بان شيغي عبا حشوضة او يحيى حسدا او لونتد نو اسغا ابايو هاو ام اي ابايو نهابي هاو ام اي ابايو وان تايم انا حي والله بلا احد 50 هاي ديفايد باي 2 اكدي الى يجديو بعد ذن اجين ويل كلا تاج او قدر لعبت هو قاتو انكرسنيا هابا انكرح على ليس انا مخو يسوا نمبر كله ويل كله يبي سوى عي ويل كله وعي وعده queen of محل ده أرمجة المحاسة هاي ويل يبي سوى عي إن أو أو يبي سوى عي واتساب لندن يبي سوى عي and then كوا إلهي وجهي سوى كوسيه do not call me don't and then give another a-hole and then واو all the way in Greece ليه يا حبيبي عبد عثمان انا waxay weydiisay waan ku siiyay walaal ma aha anigu leedahay maxaa iga rabta maxaa nambarkayga taari ingiriiska iyo magac beena gabadha waxay tiri waa imaamada laha mi saciid madax la iga toogi kartaa ma aha I don't even go wherever I have there. Ilaahay wajigiisa ugu jira. Adiga isoo dirtay. But I don't use those form of maxaan ku dhahaa alcaabta de maasha saalaha ka fogaayniso. Waa form of khamar. Libaaxa dirisa ahsan lak inaa gabadha toos ugu dirto $500 aan gal qaadanayna manafacaad sanin. إن أبو كرجع على أيده بنفته هذا أمي ما مدين نفته هذا أمي توكسنن دنت هذه إسرت هذه دقن ما هذه بنان كلا فدا أردقة آية يريسو هاي شكان سنيني ما كلا كعسني this is baby face والله بالله دقة آية فأي بيكونوا لي إن كندا بيكون لي إن مرايكنكا فمي كي يسوي دي لما هذا الكهان عاد عاد إيه جرك إيه كبك إيه بستوالة ده هدوك سيري I'm so sorry I got nothing for you واح أكوها يو وناك فارحو أما جامع أو أما كي كلو أختا إيه دا ويل يرتاي ربي وعذابتي إيه بشاري نين رقم كودها ee magac leh ee ilmi leh ee diinta xageedii ii jiiday ma jooga garab todobaatan ku socda nin lacag ka bixina Soomaali ka dhashta ma jiro now so therefore ani guur meesha sa ku kala xarimana marka kan jeclahayna asaga waa og yahay asay u taala maalinka raganimo la yimaado haduu la imaan waayna ana caa wax igama maqan 8 sano ii buuxsantay maalinka la ifray oo awliba sanka dul waa isdilaha dhahay ninkaas aas ka furay abe hooyada qabriga ku jira maaniyaniini aan ka jeclaa maaniyaniini naha la tuugada taa ku yaal ama ani waligey wax maahan ummada markay qaxayna la qaxay marka aniga abuse ma jecli adab darre ma jecli gabar diinta taqaana ahay dhaqanna waa qana dhigaalna waa qana laakiin there is no way anay hol is gonna think saciida soo sirtay waa saraysa you need to just rest assured saciida عبد غاو كرجع المقالة دو جوجا والله وبالله إنك أوجي صاروا إيجا ميرن
متكاسا ايجوغو ما انت ودنك 1975 ايجو دنبيس سو اذن كي متقانين هايقو خلدمنا اللي اله اله كستويرو ناقاها وحيرو سنداريو نعيني يري شوكولاتيني يرميقا ديقا ها لكن انا ادعا لي عاشم كور للاي دارفور والال كيقي سوماليقا هايو ادون كماشا كنجوكتت واكو جعلها والال نمو ابتن نمو ادار نمو اوو نمو براين كامن تو يو تمرتي هرب الدبلوة كوي هرب إذنك سو شيغنوي سا عدا مركان نينا أنا كابا فولتو ديلا جين مقوا I'm too lazy for that shit سيليدا ما أنتنا ديك بعد العروس هاي نيا منياق عاجي واني مو بعد شعري بايك سو بحوي It's not a joke هاين مارين أجاك عسا كون عورتا ذك تا He can be whatever ما أركي لا مدحوينا وصوغو النقضي nin unta muukarnaa nin untadiis karsana oo chef ah oo waxa ku dhahay tan iga bixinaayo guri aan leeyahay idajinaayo oo aan dhaxlaayo ahlan wa sahlan laakiin quruxdeeda ina asool ku keenoon been there than that ayn mardamba ma isiris faar habartada ka taa ku dhah no way no way no way قروحي مجاي شرفتي علمي اخلاقي استركي اك بابا مع بلاس do I look like يعني بغبغدي no you can love me by far and I can appreciate by far بناك اسك سلام اوال انت والله سويت حمر جبت داي كولتا cheap and clean you have another thing coming ايو سريرت انا مركي قدنا سي فرساتشي وحي دورنا سا the best thing in life انا تاكو جيفنا ما بركي منك ما لايف كيك انا اخو روح سيد ادو حارت انا اسكسو سيحاتي مكسكرادين هاني ياسيمن ماكو اخرنا نو برادر نمال ايمو وح قدر وح كان cheap and clean ain't me sorry هاني and if they say that they lied to you قورك حاجة يقدك نين سومالي أو قبر انتو عروسو شرف كو دقايا دوجرو قبرها وحودا لها هذا تقوك تيس تقوك سومالي هذا الله كليقو أنا قشن كينا قلا قلا والله بالله هنا سلامان كيما على قمر ميا واسو حدا وعوذي بلستو حدا اسكدا عدرا أبيه أوتي قال ما كان واي دمير واي قشن عنا حدا عوذي بلستو سعيد لبدا انكارنات واي لاي سو كان لي وعنوه تيدا قدال ونق قل كلا قلا والله بقدي واي وريا إلهي قان قبيل وحا هنا أنقم سلامتي سلام عليكم كبعدي روح إلاف إمرق وحا هنا conversation كلا إله مكانين سبحان ملك القدس حرام عليكم يا ناس قبيل وحا هين مسكو ما كوض هاد اللي كرنا انا عوض شاكا ايدين هايا شاكا ايدين هايا قف كسو كرينو شاكينا هدون شاكين ان ميسو قب سنكارو وانا وحكافة اذا عني قبا يهان نقضو قيرار هبلايل وعمانا هان نقضو وحقون واسوقون مانا لكن قراب ما تهي اما لو قبا انا هدكو شاكا خابر دي مرة بتاقو ما يتور كتاقن literally برادر اني علي عاشمي قسو قسد دخل ميك سوجست بيكوز ويل عاد انا دلو دخلايان مركا بياتشا ريد كونوشرت برشو نكسن باي فار وا سلام الله كوغتان دون دون ايفن دريم اون مي اذا اي انشح ما قبتين دان ازيل لقينا هنا كوجال جيني يا بقبتابه كيف يو ستوبيد جايل ويز يو اند دو سمثينج وير علي عاشك لكو كان دبيعات ليالو دين يالو قبل هذا القد هذا بالهاي بالهاي اكو جعلاتي هابر دي مرة بتالي لي انكو عروس حوي قد لها مرك وكما هو كياب هابرهان جينا عدو مريكنك لعكت ديزايب الكعيش لعكت مقاتان قبل لذان يتولي ذان بجاجة قد يوقل دايا نانيقا اقرب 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 لحال مهاي سلام عليكم أبو عبد القادر حاجي ولالك جاك محاوي باشي أبو كدي دي MPLS كاروين أكو دي محاوي من عيس إنجينير سودو سلام عليكم صافة صافة أنا أنت أنكير بماما صافة سن أنا أكو شيء عبد غاء وكرتشنت كتور دشي أجوك أنت ولالك يا جوك مقالد أو إيقوف أنا أني نينا وعوة لالك فلكي يعني قدتك عكدش شعبه ودالي ماما صافي سنة سوري جايز ويلو إلا لا يقول إلا بشي لا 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 حاجو ده
جنجن هذا دون نقطة أساق بنانكو كوديجا شاك أكو هسه ولا ما يمم ما أني we don't do مسافة and we don't do لوك لوك يو حسب جر لا مي هذا إيمان برادا قنقن شو ما كولك هذا ما شاء الله ما شاء الله هذا لا هذا آدي آدي نودا جا أبو واي فاي كوديد ما كان وحي كقلدنا سوق بس MPLS I need to ask you a lot of questions kausare walaashay ii warnaadi aan ku qarsaday ninka uu ku dhawm ku jecel yahay masuul kuna abiya uu ku nabiya ku qarsanaya aad qadir adiguna gabar hadaa tiraa walaal aan ku luqluqa ii soo gal are you a good gentleman guy or you are kuma qorada erey rabay nahda الله بالله ما شاء الله ما شاء الله ما شاء الله خدادي ما شاء الله ما شاء الله هذا نودق ما شاء الله هو ما شاء كنت أنت واقو رح سنة نجنا أفن سما أنا كنت جالس أنا واقو مقلعي أبوك رجع على إذا لعبت جعله ها اخترك ما لكن جنت هو الله ونحن برسيدنتي بعد برسيدنتي قف مضحة هاي وقف أفن سما ماكو حوا ويلك سومالي أما حاجك سومالي إنا لغوية علي عاش مدل كري أبو قبرتو آنيك لبعتن سان إغير أفرتن ولو إنيكي كرتا حاجك وكولي كرتا أيضا آت هدار بتتبابا معبل إذا كصو بالله أنا لك قميتو ساسوية ساسوية سوري جايز السلام عليكم وعليكم السلام عليكم انت على شروع روحو نشي هدنا حوا قلاص عبادي السوق ما شاء الله جيجا بت 85 وجرا واحد دمبو ايوي ما نسيت مجر كيس كلوز جمعيه سو دافا غوري هل حبا انجليزي جوجا ساقنينو يا باسبورك ما قسنا جرتا ما قسنا ما جرتا ما قسنا ما قسنا حاجرا الهي كو مسما درناده هدي بشان 12 لا غلو 62 سنه اي 7 بلود ابو او جوستا ان شاء الله دو الهي جرسي ما شاء الله ما شاء الله 62 سنه ما شاء الله سجيدة يوحد سجداتين وكل شيء قاعد سليكتين معقول إلى ما هنا معقول إلى ما هنا أنا قاعد ما يقوين أنا كنت صنع جرا خيار على ليه ده أنا كنت ماشي لو لا متاجنين أمور صلاة بهن رن آب تدواتني أفرت يعني شان تدواتني أفرت تدواتني أفرت دكتور دكتور كنت نجرو مك عصاب أحد كامر الفرات أكله مين إيه أما كاهل أبوه ما يوا فرو أدي كرتا وفرو كرتا مرك كوسع أني كوسر لنا هذا ناقب هذا المجوعان ويلشان وطالع أرك كرتا بقر كواك سلامة وحوا مش أصيد لوك لوري لالا كابتن تاوا هدية واكن عبد الرساق عبد برادر مود إيجل قير لوكسي كوسر سكير مين أرك مين أرك ساكو أركا كاميرا تاو برادر يا إسبرتي بدو يا كده شنتر كام بيستو وقت اللي سيد سكر بلاير واتعبت واتعبت أيوة مين جديدو أبو معان أرك ما كأرك أنا مصدوق وإحنا مو جديدين ذنك بقول أعطني سد حدا كاميرا ضفورة كده سكر كاميرا ضفورة هيا هيا حالك ما شاء الله ما شاء الله مين تحدى ساس أتاسا مركترا أنت وإستاجو إسا كنت كشيء سجرتا لكن ما هو بدو بس تا برادر لكن تاسو مايا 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 ولي جيم مارين برادر أهل الدين ما تاعي أهل الدين ما شاء الله ما شاء الله أتوتسو ما شاء الله مش عيدو فانسوان كوسر